أولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللهم ارحمنا بالقرآن العظيم، اللهم اشفنا بالقرآن الحكيم، اللهم افتح لنا فإنك خير الفاتحين، اللهم ارزقنا فإنك خير الرازقين، يا شافي الأمراض اشف أمراضنا، يا شافي الأمراض اشف أمراض الهاجرين الغائبين، يا حل المشكلات حل لكل مشكلاتنا، اللهم زدنا ولا تنقصنا، واكرمنا ولا تهنا، اللهم استر عوراتنا وآمن رواتنا، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم اهدنا واهدي أولادنا، اللهم اهدنا واهدي أولادنا، اللهم احفظنا واحفظ إيماننا، اللهم ارحمنا وارحم عيالنا، اللهم آتِك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. بشمار حمد سنا تعریف تحمید تقدیس عظیم تاسب قیامت بس رب العالمین حق کائنات لا شریک خالق مالک رزق رسان مشکل کشا فریاد رس مدد کرن بول یری کرن بول چار ساز سن مصیبت دور کرن بول پریشانی دور کرن بول بے اولاد نہ اولاد دن بول اخ حضرت اللہ جل جلالہ جل شان ام سی رب العالمین سن تعریف تحمید کرن کرن آئی حضرات انبیاء کرام علیہ الصلات والسلام صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین بزرگان دین اولیاء کاملین یہ سوری کائنات گواہ شاہد رب العالمین سی لا شریک آسم اس گواہی کرن پیش گاہ چار ساز یت کائنات صدر سوائے حضرت اللہ جل جلالہ جل شانہ تمام حضرات انبیاء کرامو بالخصوص حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم قرآن مجید سب کی گواہی کرن پیش اہل علم کی ہجراون دور حاضرک مدبر مفکر کی یقین سان ورن ضرور کائنات پود کرن مور حضرت اللہ جل جلال یہ کائنات کی پوش گواہ ایک اس گواہ کے سندر شام ارشاد مبارک حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اگرچہ حضرات انبیاء کرام علیہ الصلات والسلام آئے لوکن دعوت دن خاطر رب العالمین رسول اور تم گئے اصدر کامیاب اگر آمد آسی ہم اہل علم مانی ہم توت اہل علم دی ہم توت گوہی یت کائنات اس تدبر تو تفکر کرنس کائنات ایک مخلوقات وچنس تمن پر تحقیق کرنس ضرور شن کائنات ایک معبود برحق حضرت اللہ جل جلالہ جل شانہ امی باوجود اہل علمن ہنی تدبر تفکر باوجود انبیاء اکرامن ہنی بحثت باوجود
یمن نہ سمجھاؤ رب العالمین سن لا شریک آس دور حاضرس اندر تس موجود کی لوک یم دبر اس جانون رب العالمین نعوذ باللہ بعض اوقات ان خود آگ قدم برو پکی دبر اچھا وچمت بہرحال یہ کائنات گواہ ہر گیا ہے کیا زمین میں ہوئے فارسی کے گورن وری ورنو ہر گیا ہے کیا زمین میں ہوئے وعدہ لا شریک اللہ ہوئے یست گاس کرتا یہ میں روئی زمین من سبزی وطرا کل چھو کرن یہ میں روئی زمین من میچ مز خسن گرکو اب چھو خسنی جاسن اکوئی کی ہو یعنی اس علم سے دعوت فکر دیون کائنات اس وحدہ لا شریک اللہ ہوئے کاچون کائنات معبود برحق صرف ذات پاک حضرت اللہ جلد جلال ہو جلد شان ان باوجود روز دنیا سندر کے مولید اور یک امت سندر کے قرآن مجید پر بار بار کیوں تردید سورہ سوار اجعل اللہ آلہتا الہا واحد کیا لوکو بنایا بے معبود رب العالمین اس بغیر یمن معبودان باطلن اس پنن حاجت روئی سارن خدر ان حاضا بسیع اجا اللہ تعالیٰ فرماو رہتا آیا سندر اس عجیب کتا یہ لو معبود برحق ترائی بیل بیل پنن حاجت روا مشکل کشاش تصدیق کرن اس عجیب شیع عجیب چیزا کائنات سندر بے جائے سورہ یونس کس حردہ امس آئیت صدر اللہ تعالیٰ کرن بیان وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَالَا يَزُرُّهُمْ وَلَا يَنْفُوهُمْ یہ لوگ سے رب العالمین اس بغیر رب العالمین اس ترائیت بین پرن حاجت روا مشکل کشا زارم تم حکمت کا نقصان واتنائی نچت منتائی نفا وادنام کی افتیار ویقولون مگر ورن چیم منن ور ویقولون حابلائی شباؤن اندل شباؤنا اندللا اس نے سچتنی معبود زانن اس چتنی خدا زانن البت ان کے لئے سپوری شایسی در دربار رب العالمی اس سوری عبس اس بیکار اچھو مراہ کرن قرآن مجید سورہ زمر بیل جائے آیت نمبر 3 وَالْوَزِينَ تَخَذُوا مِن دُونِهِ اَوْلِيَا یہ مو لوگو اللہ تعالیٰ اس بغیر بے بے پانی نیاز تمہر متعلقہ مدوان کارو ساکن چوانن مَا نَعْبُدُهُمْ إِلَّا لِيُقَرِّبُونَ إِلَّا اللَّهِ الزُّلْفَا اس کا سچک نیم خدا جانن البتہ یمگی ویسے نزدیر یہ کہنے ویسے سکوئی در دربار حضرت اللہ جلد جلالہو ان اللہ یحکم بینہم علا ما ہم فیہی یختلفون اللہ تعالیٰ فرماؤن یمن متعلق کرم پوسل از سوچ اس متعلق یک متعلق پانو اختلاف کرن ان اللہ لا یحنی من ہو قذاب الکفار قذاب الکفار اللہ تعالیٰ فرماؤن قید ہدایت رب العالمین تمن لوکن یم قرآن مجید کے آیاتن جتلاون یم قرآن مجید کے احکامن جتلاون یم عقید توحید جتلاون یا یم جتلاون چی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم برحمان پکی سورہ یونس صدر بے فرماؤن اللہ تعالیٰ عقد مسائی صدر قل تو یہ فرمائے وز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مَنْ يَرْزُقُكُمْ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ کُشتائی رزق نازل کرن یعنی بارشین کی صورت سندر شبنم کی صورت سندر آفتاب کی گرمی کی صورت سندر زونی کی روشنی کی صورت سندر تونج سبزی تونج میون تونج زراعت پوچھر دیون آسمان پر یہ چیز نازل کریں امی یملک السمع والابصار کچھ تہجن
کانن بوزن طاقت بخشن کشت توزن چشمن وشن طاقت بخشن ومئی یخرج الحی من المیت کشت طاقت سچ بے ضمیر اس نش زندس کرن یعنی آدر اس نش ابراہیم علیہ السلام و یخرج المیت من الحی بیز اوقات بازمیر اس نش بے ضمیر اس کرن حضرت نوح علیہ السلام اس نش دسن نافرمان چھو کنار یا بے جان چیز اس نش یم زمین مز کلیو مز حالانکہ یمن تہ چھ اکہ انداز پنن زو اللہ تعالیٰ تہند خاطر یم چیز تیار کرن ومن یدبر الامر کسن چھ چلن یت کائنات سنگ آز موٹ ریتھی گرمی ہندی تپش سی کیا ویس کرن مگر یکدم بدلوئی حالات اللہ تعالیٰ آج صبح سردی شام سردی یہ موسم تغیر تو تبدل یہ موسم بدلاو یہ کسندس دست قدرت صدر ومئی فسیقولون اللہ تعالیٰ یہ منظور جواب دیون کفاران مکہ کی ازیک ملہم کی کیا دفن یہ سورہ شعیام علی رب العالمین افلا تتقو تیل کون چھوتے تقوات پریزگاری حاصل کر یہ سوری ہجرائی حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اوی اللہ تعالیٰ سنجس عقید سر لازم ملزوم بار بار ایسن درود سلام درود رحمت رب العالمین سن فضیلت برکت رافت برزات اقدس حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کائنات سن رب العالمین سوئی رحمت پیغام ہے ہدایت پیغام ہے رافت پیغام ہے کائنات سن دعوت دین دل سند آخری پیغمبر جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم رحمت حق ابری بارا رحمت للعالمین رحمت حق ابری بارا رحمت للعالمین خون کی اے دل رفع دے جا رحمت للعالمین شمارا رب الگلی شکریہ نہیں سنتا نات دے ورمو رحمت حق ابری بارا رحمت للعالمین خون کی اے دل رفع دے جا رحمت للعالمین واسطے ہر چیز کی ہے شرح طبیعہ واسطے ہر چیز کے طبیعہ ہے قرآن حکیم شرح طبیعہ ہے بیان رحمت للعالمین شرح طبیعہ ہے بیان رحمت للعالمین قرآن سمجھن خاطر لازم اتباع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بعضی لوگ پنی غرض خاطر پن ذاتی معنی کرن یعنی پنی رائے پٹ قائم آس شاید کہ ربیع الاول کہ ربیع ثانی شاید چکا بہرحال یت دوہس متعلق تش لوکن اندر واریاں غلط فہمی یکدم چاہے کریم نیون پیش کریس الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون سورہ یونسک چی آئے کریم قرآن مجید چی آئے کریم مانا کیا بے شک خبردار باخبر ویسو ان اولیاء اللہ یم اللہ تعالیٰ سی ٹاچ ٹاچن اندر بے بڑ حضرات انبیاء کرام علیہ الصلوۃ والسلام ان پتے صحابہ کرام تن پتے سری تابعی تابعین ان پتے امت بزرگان دین اولیاء کرام دین اللہ تعالی تمن متعلق فرماون یم عاشق پریشان یم عاشق غمگین مگر تن مقدم گون معاشر کس میدان اس اندر کے عاشق یمن حساب کتاب فطرت کو سی دیو بچو وارہائی لکی واقع ہونم پتمن وہر ویری رند کس حب نلج کر واقع صحیح روایت صحیح حدیث مبارک صحیح کتاب ہند ناو 20 بڑے اولیاء بی دوہرا بھی آئی لگ 20 بڑے اولیاء دیو بند کا مشہور عالم دین یہ کتاب لکھن وول میری سی کتاب موجود این کس صدر کس صفس پہ پرین سڈیشن روایت محدثن سے سند وات نوم تا حضرت رسول اکرم
sallallahu ta'ala alayhi wa alihi wa sallam yel qiyamat baba sab yel madan mashr sag yel awalin ta'irin hisab khatr jama kai rabbul alamin tamam anbiya-i kiram pakir insaat pakish karan kar allah ta'ala si beemus allah ta'ala si habatus allah ta'ala si khaufus pakin sari anbiya-i kiram pakish karan kar وَلَنْ كَا اللَّهُمَّ إِنِّي لَا أَسْأَلُكَ الْيَوْمَ إِلَّا نَفْسِي اللَّهُمَّ إِنِّي لَا أَسْأَلُكَ الْيَوْمَ إِلَّا نَفْسِي مَعْنَا گو ربا بسی ناز کی ہی مانگن سے صرف چیسی دبن میں بچاؤ میں بچاؤ میں بچاؤ اس ارشاد مبارک کتاب ہونا آؤ میں گو امی دو کے امی خوفنی سے آسن کا بچ کا آسن البتہ یمن پر فضل کرم کرے حضرت اللہ جل جلالہ و جل شانہ ہمیں حوال اگر حضرت شیخ نور الدین رحمت اللہ علیہ بیان کر حضرت شیخ نور الدین رحمت اللہ علیہ سن کلام واریا سوری کلام تقریبا اللہ ہے کہ کن جائے ویسے بچریت کے تقاض موجود یا بے واقعاتو موجود ہے کہ کن جائے ویسے تسود اکثر کلام گارنٹی چھ دوئی کلام آخ قرآن مجید اس بے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ من متعلق سے حفاظت اس گارنٹی پانے ذمہ داری رتمس رب العالمین امی پتہ یہ ما آیت تیم تمن ہیک کن جائے کیا ویسے مگر حضرت شیخ نور الدین رحمت اللہ علیہ وسلم کلام واجے کیا فرمومو تمو کان تھو حدیث اس بے قرآن اس تی مال لگیو پانس دون چیزن اندر نجا مونم تسلیم کرم حضرت شیخ نور الدین رحمت اللہ علیہ کان تھو حدیث اس بے قرآن اس تی مال لگیو پانس یمے زکیر سے نجام نیا یمنی دون چیزن اندر سے یہ دنیا اچ کامیابی آخرت اچ کامیابی تو بہرحال حمد و ثنا مختصر درود و سلام پت معزز حاضرین کرام سورہ نسر کر میں اخ آیت تلاوت اخ آیت سے تعلق اخ آیت سے تعلق تمن انسانن سے تمن بائیمانن سے یم پسند چھ کرن یہ دنیا اچ کامیابی سے آخرت اچ کامیابی بیچ پسند کرن آخرت سندر بیچ شاسی کمن سے بزرگان دین اولیاء کاملین سے بزرگان دین تے اولیاء کاملین سے کا خدا کن نگاہ سن کا خدا پرت کا انسان یہ اس یقین آش ایمان بالغا عمل آش حلال آش حرام نش پات آش روزن تقوی تے پرہیز گاری آش انشاء اللہ تعالی سن تو اور نشانی اندر ساری تعبیر صحابہ کمارن پت تب یہ تعبیر بزرگان دینن ہن کیتن ہن ناو چھ آم مشہور سرسی دنیا حسن در کیچ چھپے رستم بنی کیچ چھپے رستم بنی یعنی بیان بکن چھر پتا یہ گوتا توڑ در درباری حضرت اللہ جلد جلال بہرحال اس میں آئے کریم تلاوت کر سورہ مسور امی کس شانی نزول اس متعلق سے ذکر واقع آپ واقع چھو حضرت صوبان رضی اللہ تعالیٰ اس وزاعت ان مجھو برن چاہ چھو بے زوقات ناو کر صوبان چھو سے واو بے علف نو صوبان اگر صوبان لکھو سے ان علف صوبان اگر لکھو سبو اجدہ بڑ سر صوبان چھو جلیل القدر صحابی سنناو اکو بچہ سنناو کھلی سوری صوبان تکھاوز یا صوبان ابنی کے یا محمد صوبان تکھاوز اس رتناو اکی صحابی جلیل سن یو ہے آو ایک دو در خدمت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انی ساتھ ہو اسی مائنی سے اندر درامو مگر جلدی آو گھر پر واپس فرموز رسول رحمت صلی اللہ تعالی علیہ وسلم صوبان صدرایا کوئی مائنی سے اندر سکیا جا آپ جل جل واپس
دوپن مےٚ آز چھُ گرٕ وٲتِتھ یی گژھان یا رسول اللہ ییٚلہِ بہٕ تُہُنٛد مجلس چھُس ترٛاوان مجلس برکات گژھان گرٕ چھُس واتان مےٚ چھُنہٕ برداشت گژھان گرس اندر بِہُن کینٛہہ تُہنٛدِ زیارت بغٲر مےٚ چھُ دِل یکدم تمبلن بہٕ گژھٕ ہا بیٚیہِ در خدمت محمد رسول اللہ وۄنۍ حظ پیوم یاد زکر تہٕ موتی و موتُ زکر تہٕ موتی و موتُ مےٚ حظ پیوٚو پنُن موت یاد بیٚیہِ تُہُنٛد دُنیا منٛز نیرُن یاد دُنیا منٛز نیرُن چھُس بہٕ ادبہٕ کہِ لِحاظہٕ ونان نتہٕ چھُ لفظ موتُک تُہُنٛد موت مےٚ حظ پیوٚو یاد دُنیا منٛز نیرُن یا ییٚلہِ تُہۍ یِیِو دُنیا منٛز یا رسول اللہ یاد پیوٚو مسجد کِس مٲدانس اندر کتہِ لبو بہٕ تُہۍ وۄنۍ حظ اوس مُمکِن جنتس اندر گژھِ مُلاقات مگر تُہۍ ٲسِو جنتس اندر تھدٮ۪ن تھدٮ۪ن درجن اولوٗل اعظم انبیاء کرامن بلکہِ تِہنٛدِ کھۄتہٕ خضرٕ کِس درجس اندر بہٕ کتہِ آسہٕ تتہِ وۄنۍ یِم دخل تہ ہا ہرگاہ حظ رۄب سٕنٛدِ فضلہٕ سۭتۍ بہٕ تہِ ووتُس جنتس وۄنۍ یِم دخل تہ ہا لایرا مگر توتہِ ما گژھن تۄہہِ سۭتۍ مُلاقات ییٚلہِ حظ مےٚ ییٚتہِ دُنیاہس اندر برداشت چھُنہٕ گژھان أکِس گٲنٛٹس گنٛٹس دۄن گٲنٛٹن تُہنٛز جُدٲیی مےٚ کتہِ گژھِ محشر کِس مٲدانس اندر یا آرمی ارواہس اندر تُہنٛز جُدٲیی برداشت یا رسول اللہ اوے تہٕ آز مےٚ اکھ واقعہ چھُ یہِ بیٛاکھ واقعہ چھُ أمسٕے صحابیس متعلق یہِ اوس خدمت کران یا حضرت ربیعہ ناوُک بیٛاکھ جلیل القدر صحابی رضی اللہ تعالیٰ عنہ یہِ اوس خدمت کران کیٛاہ خدمت یہِ اوس عشاء نٮ۪مازِ پتہٕ شامُک تناوُل کرنہٕ پتہٕ یِوان اتی اوس پہرٕ دِوان حُجرے خاصس نٮ۪برٕ کَنۍ مےٚ چھِ تُجہانا یا آبہٕ لوٹہٕ ہانا تھاوان تمہِ موٗجوٗب یِمن ما پیٚیہِ راتھ کیُتھ نٮ۪بر نیرنٕچ ضروٗرت یِمن دۄہن ٲسۍ نہٕ گرن اندر آسان بیت الخلا یِمن ما پیٚیہِ نٮ۪بر نیرنٕچ ضروٗرت بہٕ کرٕ ہا یہِ میٚژِ چُج پیش یا کرٕ ہا یہِ آبہٕ لوٹہٕ پیش یہِ اوس امی غرضہٕ پنٕنۍ نِندٕر کران قۄربان مگر پہرٕ دِوان حُجرے خاصس نٮ۪برٕ کَنہِ حضرت رسول کٔرِتھ ترمذی شریفٕچ یہِ اکھ رٮ۪وایت حضرت ربیعہس متعلق رضی اللہ تعالیٰ اکہِ دۄہ چھُ یہِ پہرٕ دِتھ راتھ کیُتھ پیوٚو نٮ۪بر نیرنٕچ ضروٗرت الگ ٲس پیوٚو یِہُنٛد پایہِ مُبارک حضرت ربیعہ سٕنٛدِس رویس پٮ۪ٹھ حضرت ربیعہ سٕنٛدِس رویس پٮ۪ٹھ یہِ تہِ کوتاہ خۄش قٕسمت ییٚتِس رویس پٮ۪ٹھ پایہِ مُبارک آو رسول صلی اللہ علیہ وسلم مگر چوٗنٛکہِ یہِ اوس نِندرِ گاگرومُت أمِس ٲسۍ کرٛیکھ نیٖرِتھ أمۍ سٕنٛز کرٛیکھ ییٚلہِ درٛایہِ یہِ گُزریو ناگوار سیٖنَے مُبارکَس رسول کٔرِتھ یعنی یِمن گوٚو محسوٗس کہِ میانہِ ووت أمِس تکلیٖف فرمٲیِس ربیعہ وَن کیٛاہ گژھی ربیعہ وَن کیٛاہ گژھی یِہوے اوس موقعہٕ دَپہِ أمِس تُل قلم تہٕ لیٚکھُکھ مےٚ آزٲدی یہِ آسہِ ییٚتہِ 70 ؤری گوٚو وَنان یکدم گوٚژھ یہِ وَنُن مےٚ آز گوٚژھ پھلٲنۍ چیٖز دوٚپُن مےٚ آز پسنٛد بہٕ گوٚژھُس جنتس اندر آسُن تۄہہِ ہمساے تُہنٛز رفاقت گٔژھِم آسٕنۍ جنتس اندر سوالات تہِ توٚتُس کرُن مگر اولا تہِ چھُ اوس أمۍ نہ سٲرٕے باغ بٔنگلہٕ نہ ژھورُن دُنہِچ پراپرٹی نہ اِقتِدار نہ حکوٗمت نہ کانٛہہ چیٖز مےٚ حظ چھُ پسنٛد بہٕ گوٚژھُس دُنیاہس اندر آسُن تُہنٛدِس رفاقتس اندر فرمٲے حظ بدل ون کینٛہہ أمۍ دوٚپ بیٚیہِ رفاقت مےٚ حظ گوٚژھ آسُن رفاقت فرمٲے حظ ربیعہ یہِ چھنہٕ لکھ کتھ کینٛہہ أکِس صحابی سُنٛد یا عام انسان سُنٛد پیغمبرن سۭتۍ جنتس اندر آسُن بدل ون کینٛہہ تُہۍ ووٚن بیٚیہِ رفاقت اتی فرمووُس رسول مےٚ کر مدد ان سانہِ کامہِ امہِ کامہِ خٲطرٕ بہٕ کثرتہِ سجوٗد کثرت سان آس نٮ۪ماز پرُن یعنی ییٚلہِ ژٕ یہِ چھُکھ یژھان بہٕ گوٚژھُس جنتس اندر آسُن یِمن رفیٖق بٔرِتھ یِمن نزدیٖک مےٚ کر تعاوُن یعنی بہٕ تہِ منٛگہٕ رۄب العالمیٖنس ژٕ تہِ منٛگہٕ رۄب العالمیٖنس بہٕ کثرتہِ سجوٗد کثرت سان نٮ۪ماز پرُن بایوانو دۄن چیٖزن ہُنٛد مدد کٔرِو طلب
بالصبر صبر سر والصلاة بين ماز بارن سر حضرت ربيع سر يي حضرت رسول كي صلى الله عليه وسلم يبچو مهل گفتگو مهل گفتگو جبريل سر آر رب العالمين نير مين استرد سوان يسال سور رفيق سون دوست ونر بغسس قیامت کی دو یمنی سوچ آسن تنس ون جواب ومیتی اللہ والرسول فولائک معلزین ان عمل اللہ علیہ یمی سی پسند آس بغسس قیامت کی دو انبیاء اکرام رفیق آسن صحابہ اکبار بزرگان دین اولیاء کاملین شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کہ کرنے خاطر شر ورس مناوی ضروری کراگا کرنے ضرورت تحری کرنے ضرورت کنی جائی چر ورس دلیل کہ دلیل چر ونکن کسی مارکیٹ سنگر زور کتاب موجود شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سنگر ونیت تو طالبین چھو پتول غیر چھو حتی ربانی چھو یہ چھو عام ننکن کے مارکیٹس اندر موجود دنیا کا انسان دین ثابت کے یہ من کتابن اندر کیا چھو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرموم میور ورس منائی جو کنی جائے چھو اب جی کرامات کرامات نہیں اس لاغس پر تی کیا ٹار پر یہ تا اپو زیور میں ہو رہا صوفیزم کس ناوس پہ صوفیت گئی قال اللہ و قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس من سے تقوی شئی صوفی ازم وال چوانا اس سے چھ دل چھوان دل چھو دیو چیز ہم سے چھو لیو آکا کی دے توحید بے اتباعی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس یمس یہ پسند چھو یس یس ونن چھو زیئی اگر پجی پور سو ونن چھو میاسا چھو پلان سائب دور اولیاء اکرامن اندر آسن گچن تمام اولیاء اکرامن ہن محبت چھو سانی ایمان اتس تمام اولیاء اکرامن ہن محبت چھو سانی ایمان اتس اور اولیاء اکرامن سے دشمنی چھو لڑائی میں ہی رب العالمین مگر یہ محبت کیا ہو اگر کنی جائی تیو تشو ورمت ورس مناور دو محبت چائی کریں گئی محبت ختم کھانی گئی محبت چشم ماروشن دل ماشا ساری پکوش داری کر کنی جائی حکر نکای آمد استان ثابت کری نحق آزدار یمن ستن حتن اٹھن شتن ویلین نول شتن ویلین آزدار میں شیخ عبدالقادر جیلانی سن پر گئی ساڑھ نو شت ویلین غوثی رکنی ثابت کرے بلکہ ومیتی اللہ والرسول فولائک معلزین انعم اللہ علیہ یمس حض یہ پسند سکرین حض آپ قرآن مجید اس پہلے بھی رب العالمین اس عباد بے تابعداری حضرت رسول کریم فولائک تہدی خاطر رب العالمین کرن بیان انعم اللہ علیہ تمس تھائی اللہ تعالیٰ کی مرس یمن رب العالمین پن انعام اکرام نازل کو اوئی چیس نماز اندر مقتدی تو امام آسر مقتدی اس کی لازم اس سورة الفاتحہ پڑھن صراط الذین انعمت علیہ ربا اشتج تمن سمن سے پن انعام اقرار کر لکن چھ یاد پیون کہ ربی سانی اس وری کس وری سرسی عمر پریت دہ پانچن نمازن اندر رب العالمین دعا مگر ربا اشتج سوال اس تھز تک وتہ پہ یمن سے پن انعام اکرام کر انم اللہ علیہم جن کم گئی من النبیین والصدیقین والشہدائی والصالحین
تہٕ تفکر کٔرزیو گرٕ وٲتِتھ. أسۍ چھِ پرٛٮ۪تھ نِمازِ اندر، پرٛٮ۪تھ رکٲژ اندر امام تہٕ مقتدی ٲسِو، سٲرسٕے عمرِ اندر، شعوٗری زندگی اندر رب العالمیٖنس منگن اسہِ تھٲیِو رفاقتس اندر. اکھ مِنن نبی انبیاء کرامس وصدیقین تمام پذیر، تمام پذیر یِم گٔے انبیاء کرام، یِم گٔے صحابہ کبار، یِم گٔے بزرگانِ دین، وصدیقین وشہدا تمام شہدا یِم برابر بدر پٮ۪ٹھ آز تانۍ یا امہِ برٛونٛہہ بین اُمتن اندر رۄب سٕنٛدِ رضا خٲطرٕ پنٕنۍ زوٗ دِتمٕتۍ، وشہدا وصالحین صالحینن اندر آیہِ تمام اولیاء کٲمل. رۄب کرن بیان وحسن اولئک رفیقا، یِہوے چھِ یِمے چھِ بہتریٖن سٲتھی یِہنٛدِ خٲطرٕ. حضرت ربیعہ صاحب یی وَنہٕ، حضرت صوبان صاحب یی وَنہٕ، اَسہِ وَن یی وَنہٕ تمام اولیاء کٲملینن ہُنٛد رفاقت ژھانٛڈنہٕ خٲطرٕ چھُ اکھ فارمولا، اطیع اللہ و اطیع الرسول. زٕ چیٖز، بندگی رب العالمین، فرمانبرداری حضرت رسول کریم سُنٛد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اور یِمنٕے اولیاء اللہن اندر عظیم المرتبہ حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رحمت اللہ، بغداد کِس نوٲہی علاقس اندر اکنمتھ ؤری عمرِ تان ترٛےٚ چیٖز کٔرِتھ، ترٛیو چیٖزو سۭتۍ دیُت أمۍ دعوت، اکھ تبلیغ، بیٚیہِ تحریٖر، بیٚیہِ درس تدریٖس. یعنی مدرسہٕ اوس چلاوان، تبلیغ اوس کران، کِتاب اوس لیکھان، یِہوے روٗد مِشن عُمرِ حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ. یہِ گوٚو نہٕ کٲنٛسہِ بُزرگہٕ سٕنٛدِ قبرِ پٮ۪ٹھ ریٚش بننہٕ خٲطرٕ، کٲنٛسہِ بُزرگہٕ سٕنٛدِ قبرِ پٮ۪ٹھ بیوٗٹھ نِیِتھ ریٚش بٔنِتھ، نہ، أمۍ ووٚن تقوا صوٗفیت تصوُف گوٚو یی، ییٚلہِ یِم زٕ رٲضی آسن اَتھ رۄب العالمیٖن بیٚیہِ حضرت رسول کریٖم صلی اللہ علیہ وسلم. أمۍ سُنٛد عقیٖدٕ توحیٖد چھُ راشد غُریت طالبیٖنَس اندر یا طالبَل اشیایہِ مِن غیرِہِ، اے رۄب العالمیٖنَس بغٲر بیٚیہِ کٲنٛسہِ نِش پَنٕنۍ حاجت ژھانٛڈَن والیا، ما انت عاقلن، ژےٚ چھے نہ عقل، حل شیٖن چھا کانٛہہ چیٖزا، لایس فی خزاین اللہ، یُس نہٕ آسہِ در دربارِ حضرت شیخ عبدالقادر جیلانی سُنٛد ناو، لا معبود الا اللہ، کانٛہہ معبود برحق سِواے رب العالمین، ولا دلیل الا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حجت نہٕ کٲنٛسہِ ہُنٛد کلام، کٲنٛسہِ ہُنٛد فتوا چلہِ نہٕ تتٮ۪ن ییٚتٮ۪ن فتوا آسہِ، کلام آسہِ حضرت رسول کریٖم سُنٛد صلی اللہ علیہ وسلم. مگر یوٗتاہ یِم عقیٖدٕ توحیٖدَس اندر راشد چھُ ٲسۍ، تیوٗتاہ چھُ لوٗکو یہِ صاحب بنومُت پَنٕنٮ۪ن تمام حاجاتن ہُنٛد، مُشکِل کُشا بنومُت، حاجت روا بنومُت، بیزار آسہِ قیامت کہِ دۄہ حضرت شیخ جیلانی تِمن لوٗکن یِم أمِس سۭتۍ یہِ کَرن. یوٗتاہ یہِ عقیٖدَس اندر راشد اوس، تیوٗتاہ اوسُس پسنٛد ٹوٹھ اِتباعِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. مگر افسوس، أمِس یا أمِس سٕنٛدۍ واپس زیارت گاہن پٮ۪ٹھ کیاہ چھُ یِوان أمِس مُتعلِق وَننہٕ، تہِ چھُو تُہۍ ٹی وی یَن تہٕ ریڈیوَن پٮ۪ٹھ تہِ بوزان، تہِ چھُو تُہۍ اَڑٮ۪ن مولوی صٲبن نِش تہِ بوزان، یہِ چھُ سورُے خلاف تَتھ یہِ ہیٚژاو حضرت رسول کریٖم صلی اللہ علیہ وسلم، ییٚمِس پیروی کرنٕچ دعوت دِژ حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ. بُلند پایہِ ؤلی خۄدا، یسُم مےٚ عرض کوٚر، اگر چھُ دُنیا تہٕ طالبیٖنَس کینٛہہ تحریٖف چھُ گوٚمُت، کینٛہہ چیٖز چھِ تَتھ اَڑِسن ہُرراونہٕ آمٕتۍ، کینٛہہ چھُس پھیراونہٕ آمٕتۍ، مگر اَمہِ باوجوٗد چھُ 70%، 80% تَتھن أمۍ سٕنٛز تعلیٖم موٗجوٗد، فتوح الغیبَس اندر تقریٖباً تقریٖباً سورُے کینٛہہ موٗجوٗد، ییٚمۍ سُنٛد عُمرِ ہُنٛد کار اوس
и умрели до Расула дела. Фаюзи Яздани бяха кита, шейх Абдулкадир Джилани сидел, хатбаган пер мустамил, мужул, каш, варс манавр вуэр асиэр ад, тиман варсачан джайан иман китабану нубоишкар. Лукан диван таваджа, им китабу пытал, лукан диван таваджа, иман китабан адар кяшу мужул. Потул гэбэн сумашу китаб, Анку шарах лабутай сайбан, шупирале, да потухле, гэб, лёхмутэ. Так как китаб, пацан шетару пилашал тибадаса. Шупирале, да потухле, гэб, лёхмутэ. Мамбун пыни, сый кодаясе, нуне, сапун мутэ. Мамбун пыни, сый кодаясе, Сапун муте, сусейде, абдиканере, джаат апсаре, сусейде, абдиканере, джаат апсаре, кимрлэ, матбайне, аз гэнджи даваре. Сани зяучиттар, бар-бар рабуларе, Зі тамам авріяй кирамам сузін панне рамати ж бариш. Тиман сөзі карна іван ті мовчуду он. Бұл кя керен, кя не керен, мага тим чу панне жай, бажай хвад Аллаху Таала син тур, рашкул акиди гибад. Бей, бей курухти, ї іван ке, рабе, жаліламе. Курухти йон ке рабе жалиламе сутх саре сайме абзане далиламе им абз карама эр буджике мууд бечу азрати пир дойо паде моркул мотос ти одрес утхел мазва аз кя бай фисари та یہ ورنس مدشن انسان یا علمی تو تدبر تو تفکر کی زمان اس اندر چھا ہم چیز وہی تکا کرن جرت کو کر ورنس سجی وری عمرت آئے ہیں سپورن اکسی وزو شاہ پھتر کس وزو اس پر صبح نما اردانی اولادی ورس حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ اردانی اولاد بلکہ ان کو اس جانو کی اڑیو لکھو یہ کوتا اپل شد तो बोझल वोल की काम बोझल वोल की क्या शासन ये बात दबन योर सुभान अल्लाह होने पे आप होने क्या योर से दबन सुभान अल्लाह माशा अल्लाह इसने सोचे ये कोचे सुवाद ना वर बरा को रुख की ये वन के रबे जलील में जिस चुटक सारे साय नहीं دلیلنے کو رکھ نہ دے بدتنے قبلتے گیک دور اتنیو ولا تمتنیو خطول گیا بکرا اتنیو اطاعت کریم رسول کریم سوسا ولا تمتنیو بدت منر بدت منر دیر سندر دیورانی سائر کو رکھ نہ دے بدتنے قبلت گیت دور بزکر حق تالا خروج مسبور ذکر اللہ وسیح مشن ذکر اللہ وسیح کو گئی کرک را تستو حسے کنسی عبادت کرک را تستو حسے کنسی عبادت رٹک بے شکتری کے راہی سنت رٹک بے شکتری کے راہی سنت ومیت اللہ والرسول فولائک مع اللہ جیل علم اللہ علیہم
من النبيين والصديقين والشهداء والصالحين أكلمة وري وصيوة عمري مبارك أكلمة وري عمري مبارك استا يهودي پنسي بغداد كستا وهي علاقة سنة بل سبيل سنجر شنو تمو تشريف بلمو إن كرسي غلط فرمي آسي شهر ماهو خاريار ماهو فرن جاي ماهو يور شنو تمو تشريف بلمو كي حضرت امير آو يور كاشب شن نبر آي بيبي حضرت نور شاي بغدادي آو حضرت سمناني رحمت الله يد آو بيبي صاحب آي مگر يه صاحب شنو كشي اندر بلکه بل سبيل سنجر تمو اکنمت وی امیتای رود یہ پنسی علاقہ صدر تبلیغ کرن درس و تدریس دیون کتاب لکن اور دعا دیتن اور تعلیم دیتن لکن کیا دکنے قرآن مجید حسن چوانن ان اللہ علیم بزاج صدو اللہ تعالیٰ چطوزن دلن درائی زانن ہوا متلیو علا زمائی و انیار رب العالمین اوت چھو باخبر انسان سندی دل کی حال علیم بذات صدور چھو قرآن مجید آئی ایم کور بیان دبنے خوال ہوا متلیو علا زمائی و انیا رب العالمین اوت چھو انسان سندی دل سواکر یکی یوت اس چارس چون کھنی تو پانس آسف پاکنوی گمت پری پری ڈگری ہولڈر ڈاکٹر تہ انجینئر بنت تمن گھت پہ کیا ملنگا اور پہ کی بعض اس درواز میں اچوے ام و مان دل کات شیخ جیلانی دپان کات دل کات ون وول سوائے حضرت اللہ جل جلالہ جل شانہ لا محیص لمخلوق من القدر المقدور دپان واچن کس مخلوق انسانی اور دون مخلوقات چرند پرند درند زمین اندر انسانوا لکٹ بڑ یمن ساری واقعی تی یہ یہد خاطر مقرر کر مترا بڑا عالمین کمیس کوتا دیم کار دیمس یہ تی زانن وول حضرت اللہ شیخ جلانی یہ لکھر بنیت تعلیمی رسال اللذی خط فی لوح مسطور اے مسلمانو اے میانو مریدو کی حسوات کو یہ لوح محفوظ صدر لکم تاشمد رب العالمین اور بہترین خراج عقیدہ بہترین عقیدہ شیخ جیلانی محبوب سبحانی عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ السلام یہای تعلیم لوکن تائی وادرا یہ گو ساری کھوت بہترین خراج رکھی یہ گو ساری کھوت بہترین ٹوٹ آسن شیخ جیلانی رحمت اللہ یارا اگریت تعلیمی رسل وَإِنَّ الْخَلَائِكَ لَوْ جَهَدُوا عَيَّنْ فَوْهُ الْمَرَى بِمَا لَمْ عَبْزِهِ اللَّهِ تَعْلَى کیا تکلا شہدیسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عباس فرمو ہی رسول رحمت اللہ شیخ جیلانی ونن مسلمان دبن اگر تمام مخلوقات وَإِنَّ الْخَلَائِكَ لَوْ جَهَدُوا کوشش کریں این فو المرء کوش شخصس کے نفع وادنا اون بمالم یبجیه اللہ تعالی ین تمس حاصل یک پتر بلا لم یقدرو علیہ کیہ واجس ختم پاٹ سے دیزی کویر نیچو بیڈس کنوی کارنس برکت گسیس میں یہ تعلیم شیخ جیلانی سے یہ بوانی آسو سور اعتقاد یہ بڑی اعتقاد شیخ جیلانی رحمت اللہ اور ہم پچ اج دبن یہ اعتقاد چھو قرآن کی کرمت بیان سنتن کی کرمت بیان ساری خود کریم کو شیخ جیلانی سے اس ہمی اعتقاد پیروی کہے کیا جی حدیث مبارک حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ان اللہ یبسط رزق لمن یشاء ویقدر قرآن مجید کا بیان
إن الله يبسط رزق لمن يشاء ويقدر بشك الله تعالى رزق باغراون و يقدر گو کمس کوتا ہے کمس کوتا سوز شکر قرآن پچ یہ روایت کرن عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ یہ فرماون کنیت تالبین صدر شیر دیلنی دبر و انہو قسم الارزاق و قدرها ایسا دبر یہ کوئی بات یہ چکا ایسا دبر یہ امسل تحریم سے یہ ہے کوئی تو بات کے تو بہت سے اعتقاد کیا شیر دیلنی فرماون انہو قسم الارزاق و قدرها بے شک رب العالمین یور رزق باغراون وول کمس کوتا دن فلا ساد فلا یسد فلا یسدها ساد کسی ورنس پرنس ہرن ات کہ ولا یمنها مالیہ نچھن کس ادا فرن کر کیا تھا دکان کے کام بار کر کیا گیس ٹائمس یل یسنا اس در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ شیخ جیلانی رحمت اللہ علیہ فتح الغیب بنیت تعلیمین صدر ابو سحدیث یت ونان چھ حدیث جبرائیل برحال کی پرمت اک دورن کم از کم حدیث جبرائیل گو یل انسانی شکل اگر آو حضرت جبریل امین در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پر گئی کے سوال اسلام کے حضب احسان کے حضب وایا سوال کے جواب اسی من دیو رسول کریم صلی اللہ علیہ وسلم اور جبریل اس پر نہل صدق سید فرمو پت اس پر اخ سوال جبریل امین قیامت کار حضی قیامت کار حضی عدد تو جواب پیغمبر برک صلی اللہ علیہ وسلم این سوال و جواب چھن میں پتا سوئل سن کھوت زیادہ کے یعنی چھنی آمیش پتا جبریل امین کی بے قبر قیامت کاری آج شانی شی قیامت یہ واریہ برابر گئی تو گسن چھ مگر جبریل امین کی بے قبر قیامت کاری کی فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو اے سوال کرن وہنس انک علم چھو میں تمہیں بہت زیادہ یہ چھے چھوئے دراؤ جبرائیل امین علیہ السلام یعنی دراؤ صاحب سے بہت پتہ سوال کو سوچ کر جواب کیسے اس میں دیوان وشو انمل دراؤ صحابہ کی بارے تھی نہیں بھی گئے کہ میں کہیں ہیں کہ یہ سوال پر وہ کیا سوچ سومت جبرائیل امین تو ہی اسلام سمجھا لکھا تھا ان میں احسان کیا گو اسلام کیا گو انفاق کیا گو حلی چیز کیا گو وہ سے جواب دیور درس رسوس یسن رب العالمین سن تو ہی بوجیو یمن سوال ان جواب یا سوال جبریل امین آمد یمن ان سوال کرنے تو ہی اسلام سمجھا لکھا وہ احمد اک سوالی کی گوش خبر بکوسی سوائی حضر کیا شیخ جیلانی لیکن ومن ذالک ان الامام یعلم کل شیئر ما کان ویقو وما یقول شیخ جیلانی دبر تمیس امامس کیا ہوئیو تمیس شخصس کیا ہوئیو اس دبر میلیس امامس پاتھوی پاگا کیا گئی کلکت کیا گئی شیرت کیا گئی پلن دو کیا گئی یعنی علم گرمو کر دعویٰ علم گرمی قسم میں داند بجز پروردگا کانزارن وہ سوائی حضرت یا ہر کی دا ہر کی گوید من بدانم تو ازو باور مدا اگر کاندتی بشو زانن یا دتی پھلن چو گرب چو خبر ورن یقین کرزیس ہر کی گوید من بدانم تو ازو باور مدا مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل اس نے فرما تو تتا رسول کریم یہ تتا جبرائیل امین بھائی کل چھا جبرائیل امین سن بھی گئے نا جبرائیل سے ہم نہ گفتے تا نہ گفتے جبرائیل
hadis haki, Bukhari şerif. La yustagasu bi valla mulgiyas. Hadis mubarak Bukhari şerif o sada. Tani sahabi sparmovu kim de piyav, abisni ya Rasulullah. İsmai Farsi koyda var raz bukhariya, şimdi govitri gumra. Em de piyav meyris periyadas vadiu, varvayas la yustagasu bi. Bucsi sivi periyadas vadar vod. Valla mulgiyas. Periyadas vadar vod şi hazreti. Allah jalla jalalu. Viyad talibin si adal yakan. Şeyh Jilani iza zara kabran. Lam nesna yaddahu alayhi. Dabar yelisa kulcai vesim kubristani ziyaret tarim. Am insan su ya kas insan su gas. Gorsan kas insan su kabar kunjaya. Once chaar diwani paar diwan ne bikini. Khudwa bulto Şeyh Jilani kya parwa. Iza zara kabran. Lam yasnau yaddahu alayhi. Dabar yelik kubrihan ziyaret kariti vesim. Yirtaki aksit fark diyor. Fa innehu adatar yuhud. Ya suçu yuhudiyen hundayı. Ya suçu yuhudiyen hundayı. Bitti bu yer yasın kabri ki. Tadi el divan fark. Eskur manah akbar Ali Bajidur. Manah akbar hadis mübarek. Manah akbar Şeyh Abdül Kadir Jilani. Rahmetullahi alhem. Vakfu davana. Elhamdülillahi alhem. Akuzarışım gönlüsü için bar bar aşı yalan kurumu kutbu gönlüsü pakistin kaç çiç arın ensa. Bas, yemiz çiç anlu garız aşı asıp ki mecburi aşı. Suyi kutbu bro, suyi suadika sarika bacet aşı duyunu bahki yi. Çiç aşı kaç çiç aşı pakin kaç çiçi kubur karnı yasmadın zor aşı. İşu gona, anan varisti gona, yusreki kalam kuru, suyi kasır gona sadar mutlu. Alhamdulillah. Alhamdulillahi nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruhu wa nu'minu bihi wa natawakkalu alayhi wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlilhu fala hadiya lahu ashhadu an la ilaha illallah wa ashhadu anna muhammadan abduhu wa rasuluhu arsalahu bil haqqi bashiran wa nadhira wa man yuti illaha wa rasulahu faqad rashad wa man yasi illaha wa rasulahu faqad dalla wa gawa wa la yadhurru illaha shay'a illa nafsuhu amma ba'd inna allaha wa malaikatahu yusalluna 'alan nabi ya ayyuhalladhina amanu sallu 'alayhi wa sallimu taslima allahumma salli 'ala muhammadin wa 'ala ali muhammad kama sallaita 'ala ibrahim wa 'ala ali ibrahim innaka hamidum majid allahumma barik على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم عباد الله عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر جيوش المسلمين نصر لذيذا وقت لنا وقت لهم خطر مبينا وقتلا كاملا وعلما نافيا ربا أزكر بيمارا شفا مجر بيمارا شفا مجر نجر بيمارا شفا أسبتال كر بيمارا شفا بيانا نجر بيمارا شفا جيانا نجر بيمارا شفا مجر بيمارا شفا ربا يمو ورمت سوال دعا تمن تكر شفا يمو ورمت تمن كر شفا ربا يمو على عزيز من كرا دعاك رو تمن بيمارا شفا ربا شفا يمكامل كرو ربا شفا يأجل كرو ربا ممن سياس كر بي أولاد سوز أولاد أولاد نرينا سوز أولاد سالي سوز ربا كوري مائل برد پوشي بيروزگارن مسجد روجي نيسان زلات اسكر باركر حلال کمائي کر باركر حلال تجار تسكر باركر ربا سوئر نام مسائد حالات بدلا ربا دنیا صدر بدلا نام مسائد حالات آرمی اسلام اسكر پرن يئي آرمی اسلام اسكر پرن يئي بل سگیر کے مسلمان کر پرن يئي ربا انسانیت اسكر هدایت انسانیت اسكر هدایت سانن شبیق مالم تماجل مکر سانن شبیق مالم مالم کر مکر
صاحب چھ پتمس یہ حاجی گزریمی یمن اندر چھ یور یور اسہ گزارن کم از کم 30 ؤری پہ 30 ؤری پہ شیر باقی یور حفیظ حاجی یور کیل وی پہ ایم سی گزرے یور نوجوان لڑکی نوجوان لڑکی گزرے اس حاجرا اس کا ناو اینس خاندار اس کو جاوید ناو سای گزرے اس زور دو بے اس اللہ تعالیٰ کرے تو اس نوجوان خادوری جنت الفردوس صدا جنت الفردوس میں دے صدا دے گزرے آج صبح نئی بستی اندر نذیر احمد صاحب لڑکی اتے اس واریا کار کر بیمار رب العالمین کے جس جنت الفردوس صدا میں علی کے جس صدا نواری گینن دی رب العالمین صاحب جی سون برادر زب عزیزم شوکت احمد خان صاحب شوکت علی خان صاحب یمن گزریو پتر برادر مظفر آباد اندر یمن چھ پتر اس یمن تھی بسن تم سی فرزن یس ناو اس محمد نعیم خان محمد نعیم خان یم گزرے اوتر مظفر آباد اندر ویسے تم سربان چھ حق بن اللہ تعالیٰ کرن تمس جنت الفردوس عطا